انہاں دے نامہ اعمال ثواب درج کراوݨ واسطے ہک بار الحمد، تین بار قل شریف پڑھ کے بخش چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ مالک، خالق، رازق، پالک، وارث، دعائیں قبول و منظور فرما۔ الہی امن مالک، بانی مجلس مرحومین دے درجات بلند فرما۔ الہی امن مالک، انہاں دے ساݙے ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ الہی امن مالک، بانی مجلس دی توفیقات اچ اضافہ فرما۔ الہی امن، بانی مجلس دے نال جیڑھے جیڑھے لوگاں نے تعاون کیتا ہے، جس جس رنگ اچ تعاون کیتا ہے، انہاں دے جو جو نیک ارادے نوں سارے پورے فرما۔ الہی امن مالک، انہاں دے ساݙے ساریاں دی توفیقات اچ اضافہ فرما۔ الہی امن مالک، بانی مجلس دے گھر جو جو کمیاں ہن، میرے سخی دی لڄ دھڄ کڄ دا صدقہ پوریاں فرما۔ الہی امن مالک، انہاں دے ساݙے ساریاں دے گھراں چ جو کمیاں ہن، میرے سخی دی لڄ دھڄ کڄ دا صدقہ پوریاں فرما۔ الہی امن مالک، جو مومناں دے ٻچیاں ٻچے امتحان ݙیندے پن یا ݙے چکن، انہاں نوں کامیابی عطا فرما۔ الہی امن مالک، ہر دیاں دھیاں دے نصیب مقدر چنڳے بݨا۔ الہی امن مالک، اس سخت دور اچ ہر شریف دی عزت محفوظ رکھ۔ الہی امن مالک، خصوصی دعا ہے، سارے ٻارہویں آقا دی زیارت نصیب فرما۔ الہی آمین، ہادی مہدی دی زیارت نصیب فرما۔ الہی آمین، حجت القائم دی زیارت نصیب فرما۔ الہی آمین، اللہم آمین، ثم آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 21 21 گزر رہا ہے، اب تو خیال کر۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا، حضور دے زیارتاں نصیب ہو ڳئیاں۔ بس جیڑھے ویلے آیاں تے جیڑھے ویلے دا ٻیٹھاں، جیویں ٻیٹھاں، بس جو تھی ڳیا، ٹھیک تھی ڳیا۔ جیویں جیویں ذکر نصیب ہووے، اونویں تھیندا ہے۔ 21 گزر رہا ہے، اب تو خیال کر، 2021، 2020 گزر ڳئے تے بس ہوندی 20 ہے۔ ہر شے دی 20 ہوندی ہے، ہر ڳل دی 20 ہوندی ہے، ہر مقصد دی 20 ہوندی ہے، ہر توڑ دی 20 ہوندی ہے۔ سائیں، او 19 ریہا تے او 20 ریہا۔ 21 دا کہیں کہیں نہیں آکھا، 20 ہو ڳئی ہے، 21 شروع ہے، کوشش کر کہیں دا ہو جا۔ آہستہ ٻولݨا ہے، بالکل آہستہ ٻولݨا ہے۔ آہستہ، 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 آہستہ۔ زیادہ نہیں، گرمی ہے، اپݨا دفاع کرو۔ 21 گزر رہا ہے، اب تو خیال کر، ولا کے کام نہ روکو، ولی نہ آ جائے۔ مہربانی، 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 بہت شکریہ۔ پراݨے جے سائیاں دے ثنا خوان ہیں، تاں بندے چپ کر کے سݨن تاں لطف آندا ہے۔ 21 گزر رہا ہے، اب تو خیال کر، ولا کے کام نہ روکو، ولی نہ آ جائے۔ اسی لیے تو دراڑیں چھپائی ہیں تم نے، تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ آ جائے۔ بسم اللہ۔ آہستہ آہستہ۔ مطلب ہے، سیکرٹری کوں نہ سݨیجے کئی ڳالھ تے میکوں وی نہ سݨیجے۔ اچھا بھائی، میں آہستہ آہستہ، ہݨ میں ݙیہدا کھڑاں بھائی، اڳیرے ٹک ڳن تے میں جیکوں آکھا ہے، اوں آکھا کائنا، میکوں جلدی ہے، میکوں پڑھݨ ݙے۔ میں آکھیا اچھا بھائی، جلدی آلے ہیوے۔ ہݨ میں سوچیندا کھڑاں کوئی میکوں ہی آکھے۔ بھائی جلدی پڑھ، میں ولا پڑھݨا ہے۔ پر چلو، جیویں تھیندا ہے ٹھیک تھیندا ہے، جو ہوندا ہے ٹھیک ہوندا ہے، جو تھی ونڄے اوہو ٹھیک ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن۔ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں؟ تجھے علی سے محبت نہیں، نہ کر سجدے، تیرا بدن ہی نجس ہے، تیری نماز کہاں؟ سدا جیو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين۔ بلند صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ بسم الله۔ بسم اللہ پڑھ کے ذاکر ذاکر کرتا ہے بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی۔ علی دی دھی تیرا اپݨا مقدر۔ بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ۔ او بے بسم اللہ والے گھرانے کو زندانِ شام۔ ہائے او بھولی شام، نہ ہووے ہا شام، نہ رلے ہا جعفر طیار دی شریف نونہہ۔ ایں ویلے مٹی تے ٻہہ کے سݨݨ آلیاں تے رووݨ آلیاں، ڈھیر گرمی ہے۔ گرمی ہے، پسینے اچ شرابور ہویا ٻیٹھا ہے۔ کربلا دا میدان آ، لک و دک صحرا۔ چٹی ݙاڑھی آلیاں، ویرانہ ہی ویرانہ، ڈھیر گرمی آئی، تیز تے تتیاں ہوائیں چلیاں ہویاں۔ رووݨ آلیاں، لکھاں مارݨ آلے آئے نہ، کلہا مریجݨ آلا۔ جی، جی، جی۔ جی، جی، جی۔ جی سائیں۔ لکھاں مارݨ آلے آئن، کلہا مریجݨ آلا ای۔ روز آہدا رہنا، جیڑھے مارݨ آلے آئن، انہاں شربت پیتی ہوئے آئن، جیڑھا مریجݨ آلا ای، او ترائے ݙینہہ دا تسا ہئی۔ جیڑھے مارݨ آلے آئن، انہاں شربت پیتی ہوئے آئن، جیڑھا مریجݨ آلا ای، او تسیاں بھیݨیں دا تسا بھرا ہئی۔ یا حسین، یا حسین، یا حسین جی، جی، جی۔ جیڑھے مارݨ آلے آئن، انہاں شربت پیتی ہوئے آئن، جیڑھا مریجݨ آلا ای، او 4 سالاں دی تسی دھی دا تسا پیو ہئی۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیڑھے ٻیٹھے ہو انہاں نوں نہیں، جیڑھے کھڑے ہو تہانوں دعوت پئے ݙینداں۔ جیڑھے مارݨ آلے ہن، شام دے بے غیرت حاکم دی بے غیرت فوج آئی۔ انہاں فوجیاں چوں کوئی کتا فوجی ہس کے آہدا، اکبر نوں برچھی میں ماری ہے۔ کوئی ہس ہس کے ودا آہدا، قاسم جیندا ای تے گھوڑے میں بھڄائے۔ کوئی ہک ٻئے نوں شربت پلا پلا کے ودا آہدا، اصغر نوں ترائے پھلا تیر میں ماریا ہے۔ بلاؤ، بلاؤ نے۔ جی، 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 جی۔ جی، میں نوکر ہاں۔ جی، میں نوکر ہاں۔ جی، آخر تک ہر ہتھ کھڑا ہے۔ ہر ہتھ کھڑا ہے، ہر سینے تے ہتھ ہے۔ ہر بندہ سر دا ماتم پیا کریندا ہے۔ ساری زندگی ماتم کریندا رہے، حسین دے چھڑاوݨ آلا کوئی ناہی۔ کون چھڑاوے ہا؟ 4 سالاں دی دھی آئی، جیڑھی بابے کول کھڑ کے من دریا دو ݙیکھ کے آہدی ہے، وے چاچا عباس، جلدی آؤ، ݙیکھ پیا سائیاں کتھ کتھ۔ ہائے او قتل کریندا ہے میݙے پیو کوں شمر۔ ہائے حسین۔ جی سائیں راضی ہونے۔ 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 جی، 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 جی۔ جی، جی، جی۔ جی۔ تساں جتنی واری آکھو۔ سارے ہتھ کھڑے کیتی کھڑے ہو، سارے سر دا سینے دا ماتم پئے کریندے ہو، وت پڑھاں بچ ویسی۔ جے میں وت چا پڑھاں تاں بچ ویسی۔ ٻیا تاں بچیا کوئی نہیں۔ دریا دو منہ کر کے پیا آہدی ہے، چاچا غازی او ݙیکھ پیا سائیاں کڈھ کڈھ۔ ہائے او قتل کریندا ہے میݙے پیو کوں شمر۔ سوہݨا پرسہ ہے پورے پنڈال دا۔ عباس دی لاش تڑپی ہے۔ اوں ویلے سݙی آئی جیڑھے ویلے میری مک ڳئی۔ او چٹی ݙاڑھی آلا بزرگاں، ظالم ضرباں شروع کیتی آئی۔ دھی ہتھ جڑیندی رہی، ظالم مریندا رہیا۔ دھی ہتھ جڑیندی رہی، ہتھ ہی جڑیندی رہی، ظلم سہندی رہی۔ اخیر بابے دی گردن تے گردن رکھ کے آہدی ہے، رلے خنجر چلا، میݙے بعد چوکھا جیوݨا ہے۔ ماتمیاں نوں دعوت پیا ݙینداں، ظالم دے ٻچے نے معصومہ دے ݙوہیں ہتھ ہک ہتھ اچ پکڑ لین، ٻیا ہتھ شبیر دیاں زلفاں چ پایا ہے۔ دھی ہائی تے ویݨ کر کے آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں، او زلفاں چوں باشندہ جور جفا دا کنڈ خالی ویکھ۔ یا حسین۔ بولو۔ بلا انہیں حسین راضی انہیں۔ جی، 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 جی۔ جی، جی، ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو۔ ہتھ نہ ٻنھو۔ ہتھ نہ ٻنھو۔ ہتھ نہ ٻنھو، تساں جتنے ہتھ ٻنھسو، جتنی واری ہتھ ٻنھو، بچیا نہیں۔ سائیاں دا پراݨا مداح خوان۔ اے کہاݨی کوئی مکݨ آلی ہے؟ جتنے روندے ٻیٹھے ہو، ساہی کر لو۔ جی جی۔ بار بار لفظ پئے آہدن۔ 4 سالاں دی دھی ہے، جیڑھی بابے دے سینے تے سمدی ہئی۔ اوہا دھی ہے، ظالم نوں ہتھ جوڑ کے کھڑی آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں۔ ہائے او زلفاں چوں باشندہ جو، اور جفا دا کنڈ خالی ویکھ۔ حوصلہ، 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 حوصلہ۔ کسدا پیا شبیر، ݙیہدی پئی ہے ہمشیر۔ پورے پنڈال اچ ہر اکھ تر ہو ڳئی ہے۔ ظالم پنجویں ضرب ماری، چھیویں ضرب ماری، ستویں مارݨ لڳا ہے، ہتھ کمبیا ہے، خنجر ڈھٹھا ہے، پسینے اچ شرابور ہویا ہے۔ ہائے، ہائے۔ کہیں دا ہتھ کمبیا ہے؟ جتھوں جتھوں تک کھڑے ہو، جیڑھے ٻیٹھے ہو، او تاں اونویں سݨدے پن، جیڑھے کھڑے ہو، جواب ݙیوائے، کہیں دا ہتھ کمبیا ہے؟ شمر علیہ اللعان دا سارے آکھو، ایندے تے لعنت بے شمار۔ ہتھ کمبیا، پسینے اچ شرابور، جسم اچ لرزش، پسینہ صاف کھڑا کریندا ہے۔ تسیاں بھیݨیں تے تسا بھرا، قاتل دو ݙیکھ کے فرمیندا ہے، تھک ڳئی ہیں؟ ہائے، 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 ہائے۔ ظالم آہدا، نہیں، میں ساہیاں کڈھ کڈھ کے آیاں۔ شبیر آہدا، تسا ہیں؟ ونڄ شربت پی آ۔ ظالم آہدا، میں شربت پی پی کے آیاں۔ شبیر آہدا، ݙر ڳئی ہیں؟ ظالم آہدا، جیندا مینوں ݙر ہئی، او تاں اوہ من دریا تے سم ڳیا ہے۔ شبیر آہدا، ݙر ہی کوئی نہیں، تسا ہی کوئی نہیں، تھکیا ہی کوئی نہیں۔ چٹی ݙاڑھی آلے بزرگ سݨائے، چٹی ݙاڑھی آلے بزرگ سݨائے۔ شبیر فرمیندا، تھکا ہی نہیں، تسا ہی نہیں، ݙر ہی نہیں، تے خنجر ڈھٹھا ہے، تے ہتھ کمبے آئی، تے پسینہ لائے پیا آئی۔ کیوں؟ ایݙا وݙا ظالم آہدے، ݙر ڳیاں۔ بس۔ اڄ دی اس مجلس دا ایہو لفظ کافی ہے۔ ظالم آہدا، ݙر ڳیاں۔ شبیر آہدا، کیوں، ایندے کولوں ݙر ڳئیں؟ میرا کوئی ݙٹھا ہی؟ نظر مار، کوئی جیڑھا تیرا ہتھ نپے۔ آہدا، نہیں، میں ݙر ڳیاں، میں تینوں قتل نہیں کر سڳدا۔ ہݨ نوجوان توجہ کرائے، میں ݙر ڳیاں، میں تینوں قتل نہیں کر سڳدا۔ شبیر فرمیندا، میرا کوئی ݙٹھا ہی جیڑھا تیرا ہتھ نپے؟ ہتھ نپݨ والا ہی کوئی نہیں، وت ݙر ڳئیں؟ آہدا، ݙر ڳیاں جو میں تینوں قتل نہیں کر سڳدا۔ شبیر آہدا، کیڑھی ڳل ݙرا ڳئی ہے تے کیوں ݙر ڳیا ہیں؟ ظالم آہدا، ہکا ڳل ݙرا ڳئی ہے، تیݙے سارے سڄݨ تاں مارے ڳئے، اڄ ہتھ افسوس دا مل کے، تے ہک ڳالھ ݙسا اکبر دا بابا، ہک واری جگر کوں چھان۔ سݨائے، سݨائے، کیڑھی، کیڑھی؟ ظالم آہدا، میݙے خنجر تے تیݙی گردن تے، تے ہک ڳل آندا ہے ول ول کے۔ ظالم آہدا، او کوݨ ہی جیڑھی کسدی پئی ہے تیݙے نال مسلسل؟ ظالم آہدا، او پردہ دار کوݨ ہے جیندا سیاہ لباس آہدی ہے نہ مار، میں چکیاں پیہ پیہ پلین۔ یا حسین! جی، جی، جی۔ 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 بانی مجلس دی محنت قبول ہووے، تیری میری نوکری پوری ہووے۔ سائیں جی، میں وت پڑھدا۔ ہائے، ہائے، کیوں اوکھا کریندے ہو؟ کیوں اوکھا کریندے ہو؟ سائیاں دا پراݨا مداح خوان، کیوں اوکھا کریندے ہو؟ بہت بڑی رقت طاری ہے، ہر اکھ وسدی پئی ہے۔ چلو او ڄاݨے، پڑھدا ہاں۔ میݙے خنجر تے تیری آیا گردن تے، تے ہک ڳالیاں دا ول ول کے ظالماں دا، او کوݨ ہی جیڑھی گسدی پئی ہے تیݙے نال مسلسل؟ ہائے حسین، ہائے حسین، سر دا ماتم، سینے دا ماتم، ماتم جائز ہے، ماتم جائز ہے، کنجوسی نہ کر۔ تے او کوݨ ہی جیڑھی گسدی پئی ہے تیݙے نال مسلسل؟ ہائے۔ سیدہ دا اے ہک ڳل نہیں پئے پنج گسدن۔ تے کر ظالم ظلم زیادہ، او ہک نانے دا، ݙوجھا بابے دا، تریجھا ڳل ہے حسان۔ ہائے حسین، ہائے حسین، ہائے۔ تے ہݨ خنجر چلا اکھ بند کر کے، تے رو آکھے چن زہرا دا، او جیڑھا ڳل میرے ڳل تے پیا ول آندا اے، او ڳل ہے میری ماں۔ او میری ݙکھے پاسے آلی ماں آئی ودی ہے۔ آہدی اے نہ میرا تسا بچ۔ سائیں راضی بنے۔ علی بادشاہ دا خالق راضی ہووے۔ انہاں ہنجواں دا صدقہ تہاݙی ساری ساریاں دی خیر ہووے۔ بانی مجلس دی خیر ہووے۔ بانی مجلس دا ویڑھا وسے۔ اوندے نال تعاون کرݨ آلیاں دے ساریاں دے ویڑھے وسن۔ جیڑھے جیڑھے اولاد رڑیناں واسطے سکدن، مالک حیاتی آلے ٻچڑے عطا فرماوے۔ جنہاں ݙتے اس مالک انہاں دی زندگیاں دراز فرماوے۔ تہاݙے ساݙے ساریاں دی نوکری ذکر دا وارث عبادت وچ شمار فرماوے۔ بس ایک حصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ دوسرا حصہ مکمل کرݨ واسطے میں بس میں انہیں شروع کرداں قصیدہ۔ تے بھلا سرکار دے مداحاں نوں ٹائم ݙیواں۔ شکر ہے جو کوئی آوݨ پئے ڳئے۔ ہاں، اے کم ݙاڈھا تھی ڳیا۔ توں یاد ہے؟ توں یاد ہے؟ ہݨ تے یکے آ ڳئے، میں سوکھا تھی ڳیا۔ ٹھیک ہے، اکھاں دا وضو ہو ڳیا، اکھاں دا غسل ہو ڳیا، انہاں ہنجواں تے علی دی دھی مہر چلاوے، تیرا میرا ذریعہ ہے نجات بݨ ویسی۔ سݨ لیا وے ساریاں۔ اے ذکر ہے کائنات دے وارث دا، ذکر ہے ناممکن نوں ممکن بݨاوݨ آلے دا۔ بھائی تاں کھوٹے کھرے تھی ویندن، اتھے آ کے جھوٹے سچے تھی ویندن۔ اتھاں بے سہاریاں کوں سہارا مل ویندا ہے، بے اولاداں کوں اولاد مل ویندی ہے۔ کوئی منگے تاں حسین ݙیندا ہے، کوئی نہ منگے حسین تاں ݙیندا ہے۔ حسین کریم ہی ایݙا وݙا ہے۔ داد لواں تاں سائیں۔ منگݨی کائنی۔ ہک بندہ مولا دی بارگاہ چ آیا ہا۔ مولا علی دی بارگاہ دے وچ آیا تے ہتھ جوڑوس، مولا، وݙا اداس ہاں، وݙا مونجھا ہاں تے وݙا پریشان ہاں۔ اسے سامݨی ڳلی چوں آنداں تیݙی زیارت تے، ہیں ڳلی دے وچ او ٻاہندا ہے، اونکوں ݙیوݨے نی پیسے، پیسے میݙے کول ہن کائنا، میں کولوں لنگھداں، او کھنگورے مریندا ہے۔ تے کھنگورے مار کے آہدا ہے، واہ اوئے علی آلے۔ مولا، میݙی اتھائیں جند نکل ویندی ہے۔ بھئی او تے ہے تیرا دشمن، طعنے میکوں مریندا ہے، پیسے میݙے کول ہن کائنا، ہوون ہا تاں ݙے ݙیواں ہا، طعنے نہ مارے ہا۔ مولا ایہو مہربانی کرو ہا، حسنین جیونی، ایہو ݙیویں ہا چا۔ سوکھا تھی ونڄاں ہا۔ چپ کر کے سݨنا ہے۔ یا علی، یا علی، یا علی ولی اللہ۔ ولا کے کام نے۔ یا علی، یا علی، یا علی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سائیں کڈھو۔ کیا آکھاں؟ بولے پیسے ݙیو چا، حسنین جیونی، مونجھاں، پریشان ہاں۔ ہݨ میں ولہ مار کے آناں۔ ایں آناں تیݙی زیارت تے، جو راہ اچ او ٻیٹھا ہے تے میݙو گھوریاں اکھیں ݙیہدا ہے۔ آہدا ہے، واہ وے علی آلے۔ مولا، میں وݙا مونجھا تھینداں۔ مولا فرمایا، چاہے زمانہ سارا سݨدا پیا ہے، توں ایویں کر، شہر دے ٻاہروں ونڄ تے پہلے پہلے جیڑھا پتھر سامݨے آوے، اوکوں آکھیں، یا علی مدد۔ اوکوں آکھیں، مخلوق جیڑھی ٻیٹھی ہئی، انہاں یکیا سݨیا۔ اے ڄݨا ٹریا، شہر دے ٻاہروں ڳیا، تے پہلے پہلے ہے جیڑھا پتھر آئی۔ سرائیکی ہے۔ ہے۔ بھائی میں سامݨے پئی آئی تے آکھیس، یا علی مدد۔ بس لفظ یا علی مدد ختم ہویا ہے، پتھر اپݨی جنس تبدیل چا کیتی ہے تے سونا بݨ ڳیا ہے۔ ہولی ہولی، ہولی ہولی، ہولی۔ بس سونا چاتس، سنارے کول ڳیس، اونکوں آکھیس، بس اتنا کُ کٹ چا جو اے جتی پیسے چاہیدن۔ بس اتنے کُ پیسے چاہیدن، اتنا کُ سونا کٹ گھن۔ اوں سونا کٹیا، اوں پیسے ݙتے، اونکوں ونڄ پیسے ݙتوس، آکھو، اے گھن اے، اے پیسے گھن تے علی حق ہے۔ مہربانی، اے گھن تے پیسے، تے علی حق ہے۔ ڈھیر ساریاں ڳلاں چھوڑ ݙتیاں می۔ ٹریا ہے تے دربار اچ آیا ہے۔ حسنین جیونی رنگ چھوڑے آئی۔ حسنین دے شہر ہونی ٹھاٹھاں بݨا ݙتیاں نی۔ مولا فرمایا، انہاں ساریاں کوں سݨا کیا تھئے؟ مولا شہر دے ٻاہروں ڳیا تے ہک پتھر پیا ہئی۔ اونکوں آکھم، یا علی مدد۔ مولا فرمایا، تے وت؟ مولا، سونا بݨ ڳیا ہے۔ بندیاں سر چائے۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، آؤ جی، ٹردے آؤ آرام آرام نال۔ بندیاں سر چائے۔ ہائیں؟ اوں آکھیا سی، بس او سونے کوں آکھم، یا علی مدد، او پتھر کوں۔ تے کیا بݨ ڳئے؟ سونا۔ یکے دربار آلے ݙٹھا۔ ہائیں؟ سونا؟ اوں آکھیا، جی آ۔ ہائیں سائیں؟ سونا بݨ ڳیا۔ وت مولا گھن ڳیا سنارے کول۔ مولا سنارے کوں آکھم، اے جتی پیسے چاہیدن، ہیندے نالوں اے جتی تروڑ گھن تے باقی میکوں چا ݙے۔ مولا فرمایا، وت؟ اوں سی تروڑاں پیسے ݙتن، پیسے ہوندے منہ تے مارے می تے اوکوں آکھم، علی حق ہے۔ مولا فرمایا، تے وت؟ مولا اتھائیں آ ڳیا۔ تے مولا فرمایا، او سونا، او باقی ہے جتی سونا آخری بندے تائیں۔ وے کاکا دیوار تے ٻیٹھا ہیں، قابو تھیویں، میں لفظ پیا آہداں۔ مولا فرمایا، او سونا، اوں آکھیا، سئیں اتھائیں رکھ آیاں۔ کتھاں؟ اوں آکھیا، جی جتھوں چایا ہامی۔ تے مولا فرمایا، لوڑ وت نہ پوسی؟ اوں آکھیا، جی سنبھالݨ دی کہیں لوڑ، ٻدھݨ دی کہیں لوڑ، صندوق اچ رکھݨ دی کہیں لوڑ۔ کیا لوڑ ہے میکوں؟ جے کہیں اوکھی بݨی تاں آکھݨا تاں یا علی مدد ہے نا۔ ٹھیک ہے۔ اچھا، جیڑھے تہاݙے کول کھڑ کے آہدا کھڑا ہئی ڳالھ جیڑھی ہے ڄݨا، کوئی تہاکوں پتہ لڳا کیا آکھس؟ کوئی پتہ لڳا ہووے تاں ساکوں ݙسائے، تے جے کائنی لڳا، جے کائنی لڳا تاں میکوں ٹھیکہ تاں کائنی چاتی ودا۔ پر ساریاں میں سݨاوݨیاں ہن۔ بس جیڑھیاں سݨ گھدیاں وے نا، بس ایہے کافی ہے، بس ایہہ کافی ہے۔ ٹھیک ہے، ٻیٹھے ہو؟ داد تھوڑی جئی گھنوں چا۔ ہݨ پڑھݨ والے آ ڳئے نا، میں سوکھا تھی ڳیا۔ پڑھݨ والے آئے ٻیٹھن، میں ہݨ سوکھا تھی ڳیا۔ اوئے توں ودا ہیں جنت تیار، اوئے اتھاں تاں علی رہندا ای، او توں ودا ہیں جنت تیار۔ او توں ودا ہیں جنت تیار، اوئے اتھاں تاں علی رہندا ای، او توں ودا ہیں۔ ہائے اوئے، ہائے اوئے، ہائے اوئے، ہائے اوئے، ہائے اوئے۔ ہائے اوئے، توں ودا ہیں۔ اوئے توں ودا ہیں جنت تیار۔ ہائے اوئے۔ اوئے اتھاں تاں علی رہندا ہے، قرآن دی قسم ہے، اوندے ٻچڑے ہن سردار۔ اوئے اتھاں تاں علی رہندا ہے۔ بولو، بولو، سخی شاہ مالک۔ مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ، سدا جیو۔ کیا بات ہے، تہاݙی خیر ہووے، سدا خیر ہو۔ توں ودا ہیں جنت تیار، اوئے اتھاں تاں اوئے علی دے ناں دی۔ لوائی اے فیکٹری، داد میکوں نہیں ݙیندا سٹیج سیکرٹری۔ چپ کر کے ٻیٹھا تے میں اونکوں پیا آہداں، توں ودا ہیں جنت تیار، اتھاں تاں علی رہندا ای، او توں ودا ہیں جنت تیار، اتھاں تاں علی رہندا ای۔ جو مجلس حیدر میں آ نہیں سکتا، جو مجلس حیدر میں آ نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا۔ علی کے بچے اگر نہ چاہیں گوہر، کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ توں ودا ہیں جنت تیار۔ یا علی علی، کیمرے والے رفتار تیز کر، کیونکہ داد ڈھیر ہے تے مجمع ڈھیر ہے، تیݙی رفتار سست ہے۔ ایویں بھنبھیری دی کار بھوں پاؤ جو پورا پنڈال وچ آ جاوے۔ ودا ہیں جنت تیار، اوئے اتھاں تاں علی۔ مجلس دے وچ آوݨا چاہیدا ہے۔ کیمرے والے پرلے پاسے، او تیکوں سݙیندے پئن، پرلے، او ݙیکھ، او ݙیکھ، اݙائیں کریں، اݙائیں کریں۔ مجلس دے وچ آوݨا چاہیدا ہے، رل مل کے اتھاں ٻاہوݨا چاہیدا ہے۔ منکر دا ڳاٹا بھنݨ کیتے اچا نعرہ لاوݨا چاہیدا ہے۔ ودا ہیں جنت۔ بولو، بولو، سخی شاہ آباد کرے۔ بات ہو گئی ہے۔ ہاں سائیں، ٹھیک۔ سائیں، ہک تاں مجمع ایݙا وݙا ہے، او ٻولیندا اتھ نہیں سݨیندا، میں ٻولیناں اتھ نہیں سݨیندا۔ ہݨ تاں پیسے شروع ہو ڳئے نا۔ اے بندے اتھوں آندے پئے ہن، میکوں یکے بھاندے پئے ہن، 100 والے تے 500 والے۔ نوٹ میکوں ݙیوݨ آندے پئن۔ اے موالی سارے نعرے لاندے پئن جو ودا ہیں جنت تیار، اوئے اتھاں تاں علی رہندا ای، او توں۔ جنت تیار، اتھاں تاں علی رہندا ای۔ مجلس دے وچ آیا کر۔ جیہا مجمع ہووے، ساؤنڈ آلیو، ساؤنڈ آلیو، ایہو جیہا مجمع ہووے تو کوئی ݙو چار مائیک ہتھ اچ ہی رکھے کرو۔ جتھاں کیمرہ ہووے، ہک اوندے کول ہووے، ہک او پروں پکھے کول ہووے، چلو انہاں دی آواز ایݙے آوے۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ اوئے حسین دی عطا ہے۔ مجمع دی تہہ ݙیکھ تے بھلا انہاں دا سݨݨ ݙیکھ۔ میں کئی شے نہیں ہاں۔ اے ذکر آلے دا کرم ہے، ودا ہے جنت تیار ہوئے۔ مجلس دے وچ آیا کر۔ ہاں، میری طرفوں تساں وی ونڄ کے آکھیا ہے، کوئی ٹکرے تاں اوکوں آکھائے مہاجر پیا آہدا ای، مجلس دے وچ ہی آیا کر، متھے وٹ نہ پایا کر۔ او جیندے پتر دی کھیݙ نماز بݨی، اودا نام نماز اچ چایا کر، ودا ہے جنت تیار۔ پہلے بولو سخی شاہ مبارک۔ آ جا بھائی، آ جا۔ ہݨ تاں میں کھڑا۔ ہݨ تاں میں کݙاہیں نہیں ویندا۔ کہیں ٻئے دا ہی۔ ذاکر پئے آہدن ساݙا سلام ہے، مجلس کوں کر جلدی تمام ہے۔ اے یکے سݨ گھنن میݙا کلام ہے۔ اے پیسے پئے آندن، انہاں کوں میرا سلام ہے، ودا ہے جنت تیار۔ ہائے اوئے، ہائے اوئے۔ بندیاں کوں سمجھاوݨ واسطے پیا آہداں، کعبہ علی دے او آوݨ دی جائے، میں آپ نہیں آہدا، رسول گواہ ہے، جتھے جھکدا ہے پنج پنج وار، روئے اتھاں دھڑی رہندا ہے۔ بولو، بولو سخی شاہ مبارک۔ کل میں لاسٹ پڑھیا، چھیکڑ پڑھیا تے پڑھی ڳیا۔ تے ہݨ ایویں سمجھو چھیکڑ پڑھیا۔ ہاں، یکے اتھاں ہائی کوئی منبر تے؟ تے تاں ہݨ آئے نے۔ میں کلھا کھڑا۔ میں کہ شالا کرے کوئی آوے۔ ہک غریب ہے، اللہ راسی ہے، مسافر ہے، تسا ہے، بھکھا ہے، تھکا ہویا ہے، مسلماناں دا ݙریا ہویا ہے، کوئی واقف کوئی نہیں، کوئی سونہاں کوئی نہیں۔ ݙینہہ دا آرام کریندا ہے، رات دا سفر کریندا ہے، جتھاں پاݨی ملدا ہے پیندا ہے، جتھاں نہیں ملدا کربلا دے تسیاں دی تس یاد کریندا ہے، جتھاں زیادہ بھکھ لڳدی ہے درختاں دے پتے کھا کے گزارا کریندا ہے۔ میں ہر بندے دا ذمہ دار نہیں، جتھاں تھک ویندا ہے، دو زانو ہو کے مٹی تے ٻہہ ویندا ہے تے بغداد دو منہ کر کے آہدا ہے، بابا قاسم تھک ڳیا۔ بھلا ونڄے حسین راضی ونڄے۔ بھلا ونڄے حسین راضی ونڄے۔ بھلا ونڄے، بس میں پڑھݨ دا عادی ہاں۔ اپݨے آپ نوں آہدا ہے، جنگلاں دے سفر کریندا کریندا تھک ڳیاں، پتہ ہی نہیں لڳدا میرا بابا کتھاں قیدی ہے۔ آبادی تے ونڄݨا نہیں، کہیں کوں وطن ݙسݨا نہیں، کہیں کوں ذات ݙسݨی نہیں۔ اپݨے آپ نوں آہدا ہے، آبادی تے وینا، کہیں دے گھر نہ ویساں، اوندے گھر ویساں جیڑھا ٹر آیاں کوں کجھ نہیں آہدا۔ بس جیویں سݨدا ٻیٹھا، تیرا بڑا عشق ہے، توں بڑی لگن نال، بڑی چاہت نال سݨدا پئیں۔ میرے نال میں سفر کر جو بہت منزل دور ہے، میں تھوڑی رفتار تیز کر لواں۔ بس اپݨے آپ نال فیصلہ کر تے شہر حلہ دی جامع مسجد دے دروازے تے ونڄ پہنچا ہے قاسم، جیندے بھرا دی اڄ شہادت پڑھی ونڄݨی ہے۔ جامع مسجد دے دروازے تے آ کھڑا، قدرتاً اوں ویلے نماز the time I تے مسجد وچ نمازیاں دی جماعت کھڑی ہئی۔ قاسم ٹھڈا ساہ بھر کے آہدا، بے نیاز اللہ مرضی دا مالک جو ہویوں۔ اے جیویں نمازیاں دی جماعت سوہݨی پئی لڳدی ہے، اگر اساں سارے وسدے ہووں ہا، ساݙی اپݨی جماعت ہووے ہا۔ پر ساکوں تاں تیݙی مخلوق وسݨ نہیں ݙتا۔ مسجد وچ داخل ہویا، نماز فریضہ ادا کیتی، نماز فریضہ ادا کرݨ دے بعد مسجد دے کونے چ چپ کر کے ٻہہ ڳیا۔ نمازی نماز پڑھ کے ٹردے ویندے ہن، ہر کہیں دے چہرے دو تر تر ݙیہدا ٻیٹھا ہے۔ کہیں نہیں آکھیا کتھوں آیا، کݙے ونڄݨا ہے، کوݨ تھینا ہے۔ اخیر اچ ہک نمازی ہے، جیندے پڳ دے پیچ ڳل اچ ہن، گریبان چا کے مسجد دے دروازے دریاں بند ودا کردا ہے۔ بے شک کوشش کرو، سر نیویں کرو، اکھیں بند کرو۔ کوئی بندہ بے شک میرے لے نہ ویکھو، مصائب اچ ݙبو، حسین دی جاگیر اچ ٻیٹھے ہو۔ مومن ہے، پڳ دے پیچ ڳل اچ، آستین الٹے ہوئے، دروازے دریاں بند ودا کریندا ہے۔ بند کریندے کریندے کہیں کہیں ویلے آہدا ہے، اکبر تے برچھی۔ کہیں ویلے آہدا ہے، قاسم جیندا ہی تے گھوڑے بھڄ ڳئے۔ کہیں ویلے ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، عباس تے چپ۔ ول دیوار نال ٹکر مار کے آہدا ہے، عالیہ تے شام۔ بھلا انہیں سائیں راضی ہونے، بھلا انہیں سائیں راضی ہونے۔ بس ایندے لفظ ختم ہوئے ہن، قاسم کوں یقین تھی ڳیا ہے، اے ساݙے منݨ والا ہے۔ بڑے ݙراکلے انداز نال آ کے دامن نپیس، بس ایندا دامن نپݨا ہی تے مومن ݙٹھا ہے، پیراں توں لے کے سر تک غریبی، پیراں دیاں تلیاں زخمی، پھٹا پراݨا لباس، سر اچ سفر دی دھوڑ، اکھیں اچ مسلماناں دا خوف، چہرے تے بکھ تس دے آثار۔ مومن سمجھیا کجھ منگدا ہے، ایں جیب دو ہتھ نیتا ہے۔ قاسم آہدا، اساں منگݨ والے نہیں۔ مومن آہدا، دامن کیوں نپے؟ آہدا، غریب ہاں، لراسی ہاں، پردیسی ہاں، مسافر ہاں، تسا ہاں، بکھا ہاں، اڄ رات ٹک پواں۔ مومن آہدا، میں تاں ڳلیندا ودا ہاں، کوئی آوے۔ بھلا ہووے، میں تاں ڳلیندا ودا۔ مومن آہدا، میں اڳے لگ کے ٹریاں، اڄݨ میں مسجد دا دروازہ کراس نہیں کیتا۔ یا مینوں دل مجبور کیتا، ایں مہمان دے اڳوں لگ کے نہ ٹر، متاں۔ ڈیرہ غازی خان، چوٹی زرین، گرد و نواح دا مجمع، پورے ملک دا مجمع، کیا تیکوں میں سمجھاواں؟ مومن آہدا، دل فیصلہ کیتا ہے، ایندے اڳوں لگ کے نہ ٹراں، متاں۔ کیا؟ متاں کوئی رلا ہویا سید ہووے۔ آہدا، آ شہزادہ، میرے اڳوں لگ کے ٹر۔ اے سید آہدا، میں کوئی تیرا گھر ݙٹھا ہویا ہے؟ مومن آہدا، نہیں، نہیں، توں مہمان ہے تاں میں میزبان ہاں، توں اڳوں ٹرسیں، میں تیری کنڈ ݙیکھساں، میری عبادت ہوسی۔ نال گھن کے ٹر ڳیا۔ مومن اپݨے گھر دے اندروں داخل ہو ڳیا، شہزادہ کھڑ ڳیا۔ مومن پچھاں ولا، بسم اللہ، آ گھر لنگھ آ۔ مومن آہدا، پہلے پردہ کرا۔ اپݨے آپ کوں آہدا، ڳلاں سیداں آلیاں ہن، ݙسیندا نہیں۔ آہدا، تیری جتی توں پردے قربان کراں، آ لنگھ آ، تیرا اپݨا گھر ہے۔ قاسم آہدا، ہیں پردے کیتے تاں روندے ودے ہیں۔ سݨدے ٻیٹھے ہو نوجوانو، عرصہ دراز دے بعد چار دیواری والا مکان، مومن دا گھر، بغیر خطرے والا مکان، آرام واسطے بستر، جیڑھا بھیݨیں پلایا پیتا، اڄ پہلی واری ٹھنڈا پاݨی پیتس، بہترین کھاݨا کھادس۔ مومن آہدا، ہݨ سم پو، ݙینہہ ہوسی، تیں توں پچھساں کتھوں آیا، کتھ ونڄݨا ای تے کوݨ تھینا ای۔ ڈھیر تھکا ہویا ہیں، ہݨ سم پو۔ سݨدے ٻیٹھے ہو؟ مومن ٹر ڳیا، قاسم سم ڳیا۔ نوجواناں نوں دعوت پیا ݙینا، ڈھیر بھیݨیں دا تھکا ہویا بھرا سم ڳیا، ݙرا ہویا سید سم ڳیا۔ ہائے، میں بھی انسان ہاں۔ رووݨ والے، ڈھل ڳئی رات، ستے ہوئے قاسم دے چہرے تے گرم گرم پاݨی دے قطرے ڈھٹھے۔ او نوجوان ݙریا ہویا اتنے کہ اٹھیا ہے، سراندی والے پاسے ݙٹھے، قیامت دا منظر ہئی۔ کوئی قیدی ہے جیندے پریشان وال ہن، ہتھاں چ ہتھکڑیاں ہن، پیراں چ ٻیڑیاں ہن، ڳل اچ طوق ہے۔ جھک کے قاسم دا منہ چمݨ دا ارادہ کریندے، طوق جھکݨ نہیں ݙیندے۔ آہدا کھڑے، جاڳ، بغداد دا قیدی ملݨ آئے۔ سائیں راضی ہونے۔ بھلا ہونے سائیں راضی ہونے، بھلا ہونے سارے راضی ہونے۔ با میں ݙسݨا ہے، نہ میرے کول آویں نہ واپس ونڄیں، جݙے ویسیں موت ہے۔ اتھائیں زندگی گزار۔ ڈھلی ہوئی رات، امام ٹر ڳیا۔ کلھا سر تے ہتھ رکھ کے قسمت دے ویݨ ٻیٹھا کریندا۔ اچانک مومنا مائی دا گزر ہویا، مہمان کوں روندا ݙٹھا ہے، تڑپ ڳئی ہے جیویں پکھی نوں گل لڳدا ہے۔ وارث دے حجرے چ آئی، آہدی ہے، بھلا ہووی جاڳ، جہنمی پیا بݨدا ہے۔ آہدا، میں تے جہنمی، میں حسین دا نوکر ہاں۔ آہدی ہے، ڈھلی ہوئی رات ہووے، جیڑھے شریف میزباناں دے مہمان ادھ رات ویلے روندے ٻیٹھے ہوون، انہاں نوں نندراں یاد نہیں ہوندیاں۔ ونڄ پتہ کر، اللہ ڄاݨے امڑی یاد آئی ہس، اللہ ڄاݨے بھیݨیں یاد آئی ہس، اللہ ڄاݨے بابے نوں یاد کر کے روندا ٻیٹھا۔ بھلا ہونے سائیں۔ اللہ ڄاݨے کیکوں ٻیٹھا روندا ہے، بھیݨیں یاد آئی ہس، امڑی یاد آئی ہس، بابا یاد آیا۔ مومن ٹریا کول آیا، قدماں تے سر رکھا ہس۔ کوئی خدمت وچ کمی، کوئی نوکری گھٹ۔ قاسم آہدا، تیری مہربانی، ٹھنڈا پاݨی پلائی، کھاݨا کھوایا، آرام واسطے بستر ݙتے۔ مومن آہدا، روندا کیوں ہے؟ قاسم آہدا، جینوں ملݨ پئے نا، ہݨے رو ڳیا۔ مومن ٻئے پاسے منہ کر کے آہدا، نہ روا، جیڑھا تیکوں رو ڳیا ہے، ہݨے میرا خواب وچ موڈھا ہلایس۔ مینوں فرمایس، خیال کریں عام مہمان نہیں، تیرے ستویں امام موسیٰ کاظم دا ٻچڑا۔ میرے رلے ہوئے ٻچڑے دی پارت ہووی، میں موسیٰ کاظم ݙسݨ آیا۔ سائیں راضی ہونے، سائیں راضی ہونے، سائیں راضی ہونے۔ جی، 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 جی۔ توں ایݙی دوروں کھڑ کے آہدا کھڑا، میرے ٻچڑے دی پارت ہووی۔ بس مکاواں۔ جو توں چاہنا ہے، او نہیں میں پڑھنا۔ ہݨ تک مرداں دے حصے دا مصائب۔ ہݨ میریاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں سیدزادیاں میریاں سہݨیں، تہاݙے حصے دا مصائب۔ ڳلاں تیرے ٻچیاں نوں یاد ہن۔ مومن تے مومنہ مشورہ کیتا، ٻچی دی شادی کر چھوڑوں۔ قاسم توں پچھا، تینوں کوئی اعتراض ہے؟ کوئی میرا ݙسدا وے؟ میریاں پردہ دار ماواں بھیݨاں دھیاں سیدزادے میریاں سہݨیں، پردیس وچ ڈھیر بھیݨیں دے بھرا دی شادی دی تاریخ پکی ہو ڳئی۔ ڈھیر بھیݨیں دے بھرا دی پردیس وچ شادی دی تاریخ، شادی دی تاریخ۔ جئیں بھیݨیں نال وعدہ کیتا ہئی سݙیساں، شادی دی تاریخ پکی ہو ڳئی۔ جیویں جیویں شادی دی تاریخ نیڑے آندی ویندی ہے، قاسم دا رووݨ ودھدا ویندا ہے۔ جیویں جیویں شادی دی تاریخ نیڑے آندی ہے، رووݨ ودھدا ویندا ہے۔ ہک پاسے خوشیاں، ٻئے پاسے ڈھیر بھیݨیں دا بھرا کلھا روندا ٻیٹھا ہے۔ یا ابو بصیر دی ٻچی دیاں سہیلیاں دا گزر ہویا، بنوے نوں روندا ݙٹھا، نیویں آئیاں، جیویں جھڳ دو پاݨی آندا ہے۔ عاصمہ دے کول کھڑ ڳئیاں، آہدن اڄڑدی پئی ہے۔ ہائے، ہائے۔ اڄڑدی پئی ہیں۔ عاصمہ آہدی ہے، بد سوݨیاں نہ کرو۔ سڳناں دے ویلے آہدیاں بد سوݨیاں ہو ڳئیاں۔ آہدی ہے خیر ہے، آہدیاں خیر کوئی نہیں، جیڑھا تیرا وارث پیا بݨدا ہے، شرعی حاکم پیا بݨدا ہے، او ڈھائیں مار مار کے روندا ٻیٹھا ہے۔ عاصمہ آہدی ہے، ٹائم نہ ونڄاؤ، میرے بابے نوں سݙ آ۔ ٻچیاں ٹریاں ونڄ تے مومن نوں ݙسیا ہے۔ مومن پیو مومنہ دھی دے کول آیا ہے۔ نمازی پیو نمازی دھی دے کول آیا ہے۔ شریف پیو شریف دھی دے کول آ کے ٻہہ ڳیا ہے۔ مومن آہدے، ٻچڑا، جی بابا، تیں سݙیا ہے۔ آہدی ہے، بابا، میں شریفاں دی مرید ہاں، میرے سوال the time تاں نہیں، مگر میری مجبوری بݨ ڳئی ہے، میں سوال کریندی ہاں۔ آہدا، ٻچڑا، جلدی ݙسا۔ ہر بندے نوں دعوت پیا ݙینا۔ عاصمہ مہندی آلے گھنڈ اچوں ہتھ ٻاہر کڈھے۔ مومن دی مہندی تے نظر پئی، آہدا، ٻچڑا، ساݙیاں مہندیاں کربلا لٹیاں ڳئیاں، تینوں مہندی کیں لائی؟ آہدی ہے، بابا، ایہا رات ڈھلی ہے، ہک نور دی اماری لتھی ہے، جیندے تے ہک بی بی آئی، جئیں سیاہ اے ہن ذاکر جناب عطا حسین مہاجر۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر جناب غلام عباس بلوچ آف بکھر، او پڑھسن۔ انہیں دے بعد مولانا مفتی اختر عباس صاحب آف فاضل پور خطاب فرمیسن۔ 29 اگست بامقام بلاول والا مجلس عزا ہوسی، جیں